ہمت کر، ہمت۔ السلام علیکم دوستو، امید کریندے تمام دوست خیر و عافیت نال ہوسن۔ دوستو، اڄ 10 محرم دا ݙینہہ ہے تے اڄ جیڑھے نا اساں ویندے پئے ہیں قبرستان، ابا، اماں، ݙاݙا، ݙاݙی، نانا، نانی، انہاں دی قبراں تے۔ تے عامر بھائی، احمد بھائی، عبداللہ اے تیار تھئے کھڑن موٹر سائیکل تے۔ تے احمد جیڑھے نا سویر سویر نال پٻری تے کھجاں وغیرہ سارا تیار کر گھدا سے۔ ہݨ ݙیکھو دھپ وی تیز نکل آئی ہے تے اساں ہݨ ویندے پئے ہیں۔ تے تساں ساݙی ویڈیو نال جڑے رہو۔ دوستو، اساں فائنلی جیڑھے نا قبرستان پڄے ہیں تے اتھاں عوام جیڑھے نا آپدے پیاریاں دے قبراں دی لپائی کریندی پئی ہے۔ ماشاءاللہ، اے ٹرالی آئی کھڑی ہے، ٹرالی اچ گارا بھریندے کھڑن تے ایݙے لمیندے کھڑن۔ آصف بھائی، ہمت کر یار، گارا بݨاوݨے سارا۔ جی ہاں سائیں، جی ہاں۔ احمد کیݙے ڳئے؟ او احمد پاݨی بھرݨا۔ السلام علیکم سر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ۔ اے گارا گھروں بݨائے وے؟ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتنی قبراں لمیسو ایندے نال؟ ہالی تاں کم چلدا پئے۔ تقریباً 15، 20 ہن۔ جی ہاں، اتنے جی۔ ماشاءاللہ۔ تے احمد جیڑھا نا نلکا چلائی آندے، آصف پاݨی جیڑھا نا بھری آندے۔ اے نلکا ہے، نلکا اتھاں لڳا ہوندے۔ احمد، نلکا ہلکا ہے؟ جی ہاں سائیں، نلکا ہلکا ہے۔ ہمت کر، ہمت۔ دوستو، اساں جیویں ہی قبرستان پڄے ہیں، تہاکوں ݙکھایا ٹرالی والے گارا چاتی ودے ہن، ٹرالی فل بھری ودے ہن۔ تے انہاں ماشاءاللہ ساکوں آکھے کہ ساݙا گارا جیڑھا نا بچ ڳئے، تے تہاݙیاں جتی قبراں ہن قبرستان ہے، تساں لم سڳدے وے۔ تے انہاں ثواب دی خاطر انہاں آکھے اساں جیڑھا نا زیادہ گارا بݨا تے آئے ہاسے۔ ہیں واسطے اساں نے، احمد نے، آصف بھائی نے، اے چاچا خادم ٻیٹھے، انہاں نے ہمت کیتی۔ آصف بھائی حالی وی لڳا پئے۔ تقریباً جیڑھے ساݙے سارے رشتہ دار ہن، 15، 20 قبراں اتھاں سامݨے نظردیاں پیاں ہوسن۔ تے ہن سارے کوں رلے رل تے لم ݙتے۔ تے ماشاءاللہ ٻہوں چنڳا کم تھی ڳئے، ثواب دا کم ہے۔ تساں ہی محرم وچ اڳے پچھے جمعے جمعے آئے کرو قبرستان وچ، کہ انہاں کوں اپݨی ضرورت ہوندی ہے۔ تے جیڑھی جیڑھی چیز روزانہ قرآن مجید پڑھ تے ایصال ثواب کیتا کرو۔ ماشاءاللہ، اے آصف بھائی حالی وی لڳے کھڑن۔ آصف بھائی، کتنی دیر ہے؟ 10 ہک منٹ لڳسن، اے پنج چھی قبراں بچیاں پئین، انہاں تے گڑمالا مرے نے، ماشاءاللہ سوہݨیاں لڳسن۔ آصف بھائی نال نال گڑمالا ماری ہے۔ تے پہلے گارا ڈھوٹی رکھے نے، ہݨ جیڑھا نا پگھر پاݨی تھئے کھڑن۔ تے ماشاءاللہ ہمت کیتی، ثواب دا کم ہے۔ اے ساریاں تے مار چھڑایا ہے۔ انشاءاللہ سائیں ضرور۔ ہمت کر، ہمت۔ ایݙوں احمد جیڑھا نا او بالکل پگھر پاݨی تھیا ٻیٹھے۔ احمد، زیادہ تاں کائنی تھکے؟ کائنا، کائنا۔ چاچا خادم وی کم کائنی کریندا، لیکن اڄ اے ٻہوں کم ہے۔ چاچا خادم ہمت کیتی یار، گڑمالا شڑمالا نال نال ماری ہن۔ دوستو، امید کریندے اڄ دا چھوٹا جیہاں ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ تے اساں قبرستان آئے، انہاں قبراں لمبیا۔ تے اللہ تعالیٰ قبول فرماوے۔